السلام علیکم، میں ہاں سجاد وینس۔ میں سنی کنگ۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سنی کنگ آفیشل۔ ہوئے ہوئے ہوئے، اڄ دی اے ویڈیو، اڄ دی اے ویڈیو۔ کمال ہوسی بھئی اڄ دی ویڈیو۔ ایں ویڈیو دے بعد قیامت ہے، اندھارا ہے، زلزلہ ہے، طوفان ہے۔ اگر تساں اے ویڈیو نہ ݙٹھی، ایندا مطلب تساں کجھ کائنی ݙٹھا۔ اڄ دی اساں جیڑھی ویڈیو بݨیندے پئے ہیں، تہاکوں ملاقات کرویندے پئے ہیں یوٹیوب the famous ہستی سنگر عرفان۔ ساݙے کول آئے ودے ہن، اڄ تہاݙی ملاقات کرویسوں تے تہاکوں سانگ وی سݨویسوں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو تہاکوں پسند آسی، ساݙے نال رہسو، پوری ویڈیو ݙیکھسو۔ اساں ہݨ تاں پہنچ چکے ہیں عرفان بھائی کنے بھیا۔ عرفان بھائی اتھاں آئے ٻیٹھن، اساں جل کے تہاݙی ملاقات کرویندے ہیں۔ اے ساݙے پیارے بھرا زبیر بین والا، ایکوں تاں ہر کوئی ڄاݨدا ہوسی، یوٹیوب تے ٻہوں ہی فیمس ہن تے تقریباً ہی ہر بندہ ایکوں ڄاݨدا ہوسی، ٻچہ ٻچہ ڄاݨدا ہوسی۔ زبیر بھائی، اساں جلدے ہیں، عرفان بھائی نال ملاقات کریندے ہیں تے انہاں کولوں سانگ سݨدے ہیں۔ ساݙے نال رہسو، اینڈ تک ویڈیو ݙیکھسو۔ اساں ہݨ تہاݙی ملاقات کرویندے پئے ہیں جل کے عرفان بھائی نال، تے زبیر بھائی ہوݨی اندروں ٻیٹھن۔ آؤ جلدے ہیں، سݨدے ہیں انہاں کولوں کوئی گیت وی، انہاں کولوں دعا سلام وی کریندے ہیں۔ السلام۔ تاں ویور، اے ٻیٹھن ساݙے عرفان بھائی۔ عرفان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ فٹ فاٹ ہو؟ کیویں حال ہے؟ الحمدللہ، اللہ پاک۔ اچھا عرفان بھائی، تساں ساݙے کول آئے وے۔ جی۔ تہاݙی مہربانی، تہاݙے محبتیں دا شکریہ۔ تے ساݙے ویور پچھدے پئے ہن کہ عرفان بھائی کوں کݙݨ شوق تھئے سنگنگ دا؟ ساکوں وی شوق تھئے 3، 4 سال۔ 3، 4 سال توں؟ جی۔ ماشاءاللہ۔ استاد تہاݙے کون ہن؟ استاد ساݙے ابو۔ ابو ہن؟ جی۔ ماشاءاللہ۔ تے اڄ ساکوں ویوریں کوں کیڑھا سانگ سݨویندے پئے وے؟ جیڑھا دل آکھسی سݨوا ݙیسوں۔ اچھا، ویور سݨسو عرفان بھائی دی پیاری آواز وچ ہک سانگ، انشاءاللہ سانگ دے بعد ملاقات کریسوں۔ ساݙے نال رہسو۔ او راہ ݙیکھ کے رووݨ، راہ ݙیکھ کے رووݨ، ہائے او پئے ڳیا ای او۔ اڄاں رو نہیں آئے، اڄاں تھل نہیں آئے، اڄاں ݙینہہ غم دی شام نہیں آئی، اڄاں سانگ دی نوک تے ڳل نہیں آئے۔ او اڄاں پل نہیں آیا، ہائے او پیتے دا او۔ اڄاں کول تیݙے دے کل نہیں آئے، کوئی پنل کہیں دا نکھڑے نہ، جیڑھے نکھڑیے نے او ول نہیں آئے۔ اکھ نال اکھ دو تکݨ کوڑ کر ݙے، تکݨ دا اے چسکا چکھݨ کوڑ کر ݙے۔ جیکر پیر چمدے تیݙے پیر گھسدن تاں ول پیر بھوئیں تے رکھݨ کوڑ کر ݙے۔ آخر تھی ڳیا ڈھول پرایا، آخر تھی ڳیا ڈھول پرایا، لوکاں وکھرا کر ݙکھلایا، آخر تھی ڳیا ڈھول پرایا، آخر تھی ڳیا۔ ہسدا وسدا رولے پو ڳئے۔ ہسدا وسدا رولے پو ڳئے۔ دھیاں دے وچ ڈھولے پو ڳئے، میں کملی تاں ٻہوں سمجھا۔ سرمے سرخی ڳاہݨے راڳے، تن تے کالے باݨے راڳے۔ سرمے سرخی ڳاہݨے راڳے، تن تے کالے باݨے راڳے، اپݨا آپ چا کفن سوایا، آخر تھی ڳیا ڈھول پرایا، آخر تھی ڳیا ڈھول پرایا۔ لوکاں وکلا